پاکستان اوار دنیا دیگی بازی جہاں 10 جنوری 2020 تا ملکا سال نیامی شپا ساعت 10:07 بگرد شپے ساعت 2 ماہگر بواگی گمانی بچارت چکیچا سرپراز شاہ رپورٹا پاکستان ہوار دنیا دگا بازی ملکان سال 2020 تا 11 جنوری نیامی شپا 10:07 بغیر دان شپے 2 بجا ماہگر گرگے گیش گمانے عالمی ریدا 90% ماہ زمین پشتچیر بیت ڈاکٹروں زانو گرانی گوشگین روچگرو ماہگرے ودا روچو مائے چارگاچی چم نزور بنتو چمانی روشنائی حلاس بیت یک حدیث یہ ردا واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم گشتا روچگرو ماہگر اللہ پاک کے نشانیاں چا نشانیاں سائنس پٹوپولے ردا کے ماؤ زمین روچے گردہ چکرگہند ودی ماں روچے میانکیت گڑا روچگر بیت ودی زمین مائے میانکیت گڑا ماگر بیت تو روچے روشنائی مائے سرا نکفیت علی ردا بچارت گڑا امی پیمے 4 ماہگر آمے نوکی سالہ گندک بوگے گمانیت اولی ماہگر 10 جنوری بندات بیت دومی رندہ 5 جون سیمی رندہ 5 جولائی اور 4 رندہ 30 نومبر گندک بوگے گمانیت واجہ نبی پاک صلی اللہ علیہ وسلم گوشتا کے ای ساعتہ مردم 2 رکعت نماز کسوب بوانیت استغفار بکند او وتی کتگی گناہانی معافی بلوٹیت سرفراز شاہ وش نیوز تربت بگیشتر و نقطنی احوالان سربوگی حترہ فالو و لائک بکنید وش نیوز فیس بک پیجا و سبسکرائب بکنید وش نیوز گدروشیا یوٹیوب چینلا و بجنید گھنٹی بٹنا